ڪهڙو خمار آ؟ تنهنجي نظرن ۾ ڪهڙو خمار آ؟ پيون کان وٺي پروفيسر به توتي خوار آ. تنهنجي نظرن ۾ ڪهڙو خمار آ؟ پيون کان وٺي پروفيسر به توتي خوار آ. چال هرڻي هلي جوس ڪولي جو پي. چال هرڻي هلي جوس ڪولي جو پي. هر ڇڙي تي تنهنجو وار آ. تنهنجي نظرن ۾ ڪهڙو خمار آ؟ گهوريو گهوريو وڃان تنهنجي چوٽي مٿان. گهوريو گهوريو وڃان تنهنجي چوٽي مٿان. هر ڪامريڊ تو لاء ننڍڙو ٻار آ. تنهنجي نظرن ۾ ڪهڙو خمار آ؟ آخر ۾ سنڌ جي مشهور شاعر ڪمپيئر منهنجي چاچا سائين بخشڻ مهراڻوي جي صوفيزم تي لکيل هڪ آزاد نظم پڙهڻ چاهيندس. پسند اچي ته داد ضرور ڏجو. نظم جو عنوان آهي اسان جا درد صوفي هن. اسان جا درد صوفي هن، سدا گيڙو رتا ڪپڙا، ڌڌڙ ۽ ڌوڙ رستن ۾، صفا آهن ڪوڙ رستن ۾، اکين ۾ وڏ ڦڙا آڻي دلين جا ديپ ٻاريون ٿا. اکين ۾ وڏ ڦڙا آڻي دلين جا ديپ ٻاريون ٿا، اسان اندر اجاريون ٿا. وڇوڙا رات ۾ ويٺل جڏهن ايندا اکين ۾ ان کڻي چپڙيون ۽ يڪتارا وصل جا گيت واريون ٿا. خماريل کيپ مان خود کي کڻي درياء جهڙي دل اسين ترندي تواريون ٿا. اسان جا درد صوفي هن. اسان جا درد صوفي هن، اوهان جا قهر ڪوفي هن. اسان جا درد صوفي هن، اوهان جا قهر ڪوفي هن. يزيدي وقت ويري آ، سڄي تاريخ ميري آ، مگر پوء به پنهل سائين فقيري ۾ اميري آ، فقيري ۾ اميري آ. سڄڻ جي سڪ جو سڏڙو، سڄڻ جي سڪ جو سڏڙو، سڄو سنسار سوري ٿو، تڏهن ئي ساهه سسي جان پهاڙي پنڌ ڏوري ٿو. اسين پلڪن جا پروانا، تنهنجي اکڙين جا ديوانا، تنهنجي درشن ۽ ديا لاء ٿياسين مست مستانا. اندر جو در کليو آهي، رڳو توکي ڏٺو آهي. اندر جو در کليو آهي، رڳو توکي ڏٺو آهي. تنهنجي آ طلب تن من ۾، رلائي پئي ٿي بن بن ۾. اسان ويراڳ ورتوسين ۽ ديپڪ راڳ ورتوسين. اسان جا زخم ساقي آهن. اسان جا زخم ساقي آهن. کڻي اکڙين جا پيمانا، اوهان جي جام جا جانا، جڏهن جهونگار بڻجون ٿا، تڏهن پيئون پياريون ٿا. اڙي منڪر محبت جا، ڪندين ڇا تون قبيلي کي؟ اڙي منڪر محبت جا، ڪندين ڇا تون قبيلي کي؟ قبيلو هي ڪٺل آهي، تنهنجي شيخي ۽ شريعت کان رٺل آهي، رٺل آهي. اسين هن در سندا داسي، ازل کان پيار جا پياسي. اسان غولا غلاميء ۾، سدا سجدي سلاميء ۾، انهن جا ئي سڏايون ٿا، تڏهن خود کي بڏايون ٿا. اسان جا درد صوفي آهن، اسان جا درد صوفي آهن. مهرباني. پوئٽريء جي سيڪشن ۾.